ما فماش حاجة قد الصناعة تنجم تقدم بها، خاطر هذيك هي اللي تخلق الثروة وهذيك هي اللي تخدم الناس. لاكور داسوسياسيون اوفير دي بيرسبكتيف لتونس للتصدير نتاع تونس. اثنين on a eu معناها un programme de mise à niveau tout à fait percutant, je me rappelle d'ailleurs, qui a été après un exemple pour d'autres pays comme la Jordanie et l'Égypte. إن الذات البشرية هي أهم المكاسب وأغناها، وإن خدمة الإنسان هي أنبل عمل في الحياة. هذوما خلوني أعطوني la possibilité encore plus de savoir diriger mon entreprise. L'État tunisien à cette époque كان يشجع في les jeunes diplômés وأنا كنت منهم. J'ai trouvé le fonds هذا Faux Produit. On était dans un espace de 220 mètres carrés. اليوم نعملوا في un chiffre d'affaires avoisinant les 11 millions de dinars. عندها un effectif de 380 personnes. Moyenne d'âge فيها 30 ans. عندنا une capacité de production de 20 000 pièces par semaine. Le café est un monde que j'ai découvert en y entrant il y a à peu près 6 ans. عندنا 4 معامل، جوج في تونس، هذا اللي احنا موجودين فيه نتاع شرقية 2. وصلنا قريب 600 شخص في الشركتين، قهوة بوندا وقهوة بن ندر. Donc, nous sommes aux alentours de 500 personnes dans la société, dont 55 personnes dans l'encadrement. On a 16 dans les postes importants de la société et on a 24 boutiques, dont 11 en franchise. C'est l'histoire d'une femme originaire de Sfax qui a une grande passion pour la pâtisserie et pour la fabrication des gâteaux tunisiens et qui a fait de cette passion son métier. الشركة أسسها عزيزي سي المنصف زهير اللي كان هو فارماسيان صيدلي. هو كان فيزيونير وعرف أنه في السنوات القادمة المنتوجات هذه رغم أن ما كانوش لا بينيتراسيون ما كانتش كبيرة وقتها في السوق التونسي، وكانت رؤيه ناجحه، والماركات نتاعنا لتوا موجوده ولتوا عندها بلاصتها في السوق كيما بودوس كيما نانا، وماركات هذوما كانوا الحق بداوا في تونس عندهم اكثر من 30 سنه اليوم. احنا كان عندنا برنامج كبير تاع تطور باش ندخلوا نوتامون الدومين تاع الكوسميتيك، وقابلنا لي زيكيب نتاع البورد هوني في تونس وقت يدوب ما جاو. On a des ambitions, on a notre vision stratégique. تخلينا مازلنا نجموا نعملوا نزيدوا نقدموا القدام. اليوم جاتنا فرصة مع الاتحاد الأوروبي. وقت تشوف تمشي بلدان في أوروبا ولا تمشي لتركيا وتشوف معناها لا ترانسفورماسيون دي برودوي أغريكول سي أبسوليومون انكرويابل. بلاد تحب تقدم يلزم تكون عندها فلاحة قوية ويلزمها باكي par une industrie اللي هي تعمل لها transformation sous toutes ses formes. C'est fondamental d'être à l'écoute du marché. Celui-ci est divers, il est complexe, il est riche, et si on n'est pas à son écoute, on risque de dérailler. باش نكبروا l'unité de fabrication نتاعنا, on va avoir beaucoup de nouveaux magasins et on va exporter le produit, etc. نحبوا ساعه نكبروا في اللاجام. عندنا اليوم دي بلان باش ندخلوا دوت برودوي اللي يكونوا زاد كيف بجوده تنجم تنافس لي برودوي اوروبيان، وعندنا زاد برنامج في الاكسبور وبدينا بعدها في المغرب. Nous avons réalisé quelques opérations d'exportation en France, une au Qatar, mais nous pouvons faire et nous devons faire beaucoup mieux. Pour moi, l'exportation, surtout par les temps actuels, c'est un acte patriotique. ما نوليوش كيما هولندا، بلجيكا، البرتغال، هذم بلدان الكلهم 10 12 مليون كيما تونس. يلزمنا نحلموا نغزروا لهم كيفاش نجحوا، كيفاش عملوا الاندستري نتاعهم، كيفاش نجحوا في التقدم نتاعهم، بالفيزيون هي بنفسها، بالحلم هذا نقدموا بتونس وان شاء الله ما فما كان الخير.